جی، السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا بھرا قدیر شہبازی۔ میں اڄ موجود ہاں اپݨے علاقے دے وچ۔ تاں سارے دوست فرمائش کیتی کہ قدیر شہبازی صاحب کݙے ساݙے کولوں چاہ پیوو۔ جی۔ تاں اے ساݙا بھرا چاہ بݨیندا ٻیٹھے۔ تاں میں کہ ضرور سئیں تہاݙے کول چاہ ہی پیسوں، حال وال ونڈیسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ اللہ دا کرم ہے۔ دوستاں کوں ݙسو کیا ناں ہے تہاݙا؟ میرا نام مقبول حسین۔ مقبول حسین صاحب ہن جیڑھے ساݙے شہباز وچ، ݙیکھو ماشاءاللہ کیݙا سوہݨا گھر سیٹنگ کیتی کھڑن۔ اے دوستاں کوں میں ݙکھیساں، اے ݙیکھو۔ ہاں، غریب تے جھونپڑی والا۔ غریب جھونپڑی والا نہیں، ساݙا دلدار ہے توں۔ اچھا، ول تہاکوں میرا پروگرام کیویں لڳیا جی؟ بڑا چنڳا لڳا جی۔ بڑا چنڳا لڳا جی۔ اللہ تہاݙی زندگی کرے۔ تے ول توں فرمائش کیتی، اساں آ ڳئے سے۔ ہاں، تہاݙی بڑی مہربانی۔ اچھا، دوستاں کوں کیا آکھݨا چاہندے وے؟ دوستاں کوں ایہ آکھݨا چاہنے ہیں کہ بس ساݙے واسطے دعا کریں گے، ساݙے واسطے۔ جی سئیں، اے مقبول صاحب ہن جیڑھے چاہ بݨیندے ٻیٹھے ہن، خوش تھی ٻیٹھے ہن۔ اڄ اساں انہاں دے مکان تے موجود ہیں، ݙیکھو ماشاءاللہ۔ اے مقبول جیڑھا جھونپڑی دے وچ رہندے، ساکوں اڄ فون کیتا مقبول صاحب، قدیر شہبازی صاحب آؤ، ساݙے نال چاہ پیو، اساں اڄ چاہ دی ذرا چسکی لینے ہیں، تے ول دوستاں کوں چسکی ݙکھینے ہیں۔ مقبول صاحب بیچارے چاہ بݨا کے ڳئے ہن۔ تاں دوستو، تساں چاہ پیو، تاں آ ونڄو مقبول صاحب دی جیڑھی ہے۔ بس، ساݙی مدد کرو۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، کمال چاہ مقبول صاحب بݨائی ہوئی، ماشاءاللہ۔ مقبول صاحب ہن جیڑھے قلندر ہن، ماشاءاللہ، اے ݙیکھو، انہاں دے جھونپڑے ہن، ماشاءاللہ۔ اتھاں کن یعنی کہ گھر ہن۔ اساں وی اڄ سوچے کہ اساں ذرا اڄ ول مقبول صاحب نال ذرا ٻہہ تھیویں، چاہ ساہ پی کے تھوڑا جیہا۔ اے مقبول صاحب دا گھر ہی ویسے ہی ماشاءاللہ۔ اے مقبول صاحب جیڑھا ݙیکھو خود محنت کریندا ٻیٹھا ماشاءاللہ۔ چاہ بݨا کے جوان ویندا پئے۔ جی دوستو، اے اساں ݙکھیندے پئے سے اپݨے دیہات دے رنگ، شجاع آباد دے رنگ، وسیب دے رنگ، محبتاں تے غریباں دے سنگ ہن۔ تاں دوستو، ہمیشہ محبتاں ونڈایا کرو غریباں نال۔ غریب انشاءاللہ ساݙے ورگے ہوندے ہن، تاں عزت سب دی برابر ہے، تاں مکان وی سب دا برابر ہے، کفن وی سب دا برابر ہے۔ تاں ساکوں وݙے نہیں کرݨی چاہیدی، محبتاں ونڈاوݨی چاہیدی۔